جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين سڀني کي ڏيندا. شيراهڙ شيراهڙ اهڙ. واه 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 واه. سالو شاھ بادشاھ جو ميلو ھميشه ٿيندو آ ڪيترا ملھ پهلوان ھوندا آھن قسم خدا سڀن جون. فائٽ باء کيرو خان بهادر شيرو. کيرو ڙي حريف بس بچاء جان ڇڏا. ٿاڻي جا ڇوٽ واه بچاء سيد ماري اٿئي. ها سائين اٿي مريدن جون پٺون ڌوئي. او لڏو آوا سا رضا کي نه لڏو کي هڻ لٺ هڪڙي. سائين سهڻو سيد گلاب شاھ ملاکڙي موجود آ ملڻ سو مجيد جت. هاڻي پهتو انڪري سائين منظور شاھ بادشاھ پاء باغاڻن وارو انڪري پهچڻ وارو ملاکڙي ۾. واه ملتي واه لغاري واه واه لغاري بس بس لڳي تاڙي لغاري جو مقابلو. ها لالا البيض. هاڻي لالو مشڪل بچي. لالو کڻي مٿي ويو ڪڇ تي ٻار کڻي ويو. اهي ملڻ سو. ها لالا مبارڪ هوشيار ٿي. واه مبارڪ واه. سخت جاٺو آصف مگسي مبارڪ. مبارڪ خان پٺاڻ. هوشيار ٿي مبارڪ مائٽ جام آهن. مبارڪ پٺاڻ آصف مگسي مل ٿئي واه جيئند لغاري کي انعام ڏيو انعام ڏي پهلوان جيئند لغاري کي. جيئند انعام وٺ سخت مقابلو پهلوان آصف مگسي جيئند انعام وٺ انعام سڀئي تو ڏيندا واه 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 پٺاڻ واه. ازل لاکو ازل لاکو ازل لاکو ادا ڀلي جوڙي فيصل خاص گلي ادا جيئن لغاري کي ناز جو ادا صدر اسان جو يار آ خدا جو کٽي صدر تي اسان جو ناز هوندو آ ملو سو. سائين منظور شاھ باغاڙن وارن بادشاھ انعام ڏنو 500 روپيا سائين منظور شاھ بادشاھ مونکي لاٽ تي انعام موڪليو باغاڙن واري 500 روپيا واه چماٽو ڪيڏانهن ويو مئڪ. آئون هاڻي مهمان کان نه پنهنجي لاٽ جو انعام وٺڻ ملڪ رڪاسو. ادا رزاق ملاح چوي جي قدر ملن جو ڪريو ٿا هي به لاٽ ته وڏي ڄاڙي ٿو هڻي اسان ٻه ڄڻا آهيون سڀئي انعام ڏيو واه ازل لاکا واه. هيڏا رئيس ويٺا آهن، وڏيرا اوٺا صاحب ويٺا آهن، رضا. چيو صاحب ڪهڙي ڳالهه آ، هي اڄ مرشد جو ميلو آ، هي انعام لاهوگار هي ڪا بس آ ازل، بس هتي هتي هتي. واه ازل، جيئن ته لغاري کي انعام ڏيو. ٻاهر سائين غلام شاهه 200 روپيا انعام ڏني. منوسو امتياز منگراڙ. واه هيڏا ملرسو ها چئي ٿو اسان مان چڱو چڙيو مقابلو ڪندو ائين نه ملرسو ارشاد جت. الله بچا وٺوئي مھرباني جي 200 انعام ڏني نه ملرسو. ملرسو ڀلي جوڙي واه ارشاد جت واه. با علي ڍوڪي ملا بس. ملرسو ھاڻي هن ملرسو واه ٽريڪٽر پلوان سدا. وري شيش گن ملاکڙي ۾ ٿو ملرسو ٽريڪٽر پلوان صدام شيدي. با دينو لاکي جي وڏي مھرباني جي 500 انعام ڏني. با دينو لاکي هيڏانهن ملرسو ٽريڪٽر پهلوان صدام شيدي. ملاري رضا با علي حسن پنهور صاحب هيڏانهن ملرسو. واه لڳي تاڙي لڳي تاڙي. ٿا الله اوهان کي هن دنيا ۾ سجائيندو هن ۾ به سجائيندو. با عبدالله پٺاڻ پهتو آهي ۽ پهلوانن تي انعام هجڻ کپي. هڙ هي ڪالهه کيري ۽ ان جي ملي هڪڙي ٿي. هيڏانهن بلوچ قسم خدا جو اختر حسين جمالي بلوچ يا الله تون خير ڪجي هوشيار ٿي مٿان اڇلائي مٿان. با مير مان لاکي 500 روپيا انعام ڏنو دينو لاکي. هليو ايندو ته. رئيس محمد اشرف گلڙي ملاکڙي موجود هوشيار the tractor هوشيار the Baloch Baloch مٿان کان اڇلائينس. الله بس هاڻي تون ڌڪ نه ڏي. دلدار شيخ به ملاکڙي موجود. يا الله تون خير ڪر. تاڙي لڳي. هلو يا. شيدي ملا زما ملا حضور بخش شيدي. هي مرحوم رحيم بخش ڪي صاحبزادو آ آخري پٽ رحيم بخش ڪي واه اٺ ڄاڻ پاسي يا پرسائي واه بس ڌڪ نه ڏي لڳي تاڙي. نه مل ڪير بيٺو هو ڪير بيٺو اڙي اڙي شورا اڙي شورا اڙي شورا شورو ۽ کيرو قسم خدا جو اهو مقابلو آ اهو مقابلو آ اڙي آئي اڙي آئي اڙي شورا ۽ کيرا تاڙي لڳي نه جوڙي جي قسم خدا جو جنهن تي بل آهي 2000 2000 اڃا تاڙي اڙي آئي اڙي آئي اڙي کيرا اڙي شورا اڙي شورا اڙي شورا اڙي اڙي شورا شوري جي تاڙي لڳي تاڙي لڳي شوري جي دوستو شوري جي ڪال ماري ويو رات جو شورو قسم خدا جو ستو ئي ڪونهي چي غلام نبي مونکي مل ٻئي ماري ويا ڏک ڪون ٿيا هڪڙي مل ٿي آ. هي ويچارو فالج به نه گيا. ادا خان محمد شورو جو سڀ قدر ڪريو. ڀاء شيشڪ ان جون وڏيون مھربانيون جنھن مير حسن. لا مل جي بيستي نه ڪريو. واه سدا ملا واه واه روح افزا لشاري واه هي روح افزا لشاري شير دڙي جو آ جنهن جو مقابلو آ سدا ملا سان سدا ملا ڪراچي ميمڻ ڳوٺ ٻئي نوجوان پهلوان پهلوان بٽاٽو پنهنجو پاڻ سڃاڻو ٿا واه بٽاٽو واه بٽاٽو کي هينئر پيٽ ۾ الا ڇا آهي وائن ايڏي ماني ٿو کائي جو سندرو نٿو بيهيس ملڻ ٿو لڳي تاڙي لڳي تاڙي هيڏا ڀلي جوڙي ميدان تي آ سائين اياز شاھ سڪ. سوين تي 1000 رپيا رکيو الله گنج ڏيندن اڃا ٻيا به. ماڻهو ته سڀ ڪنهن کي وڻ. ڀلو پهلوان اخلاق واري جي عزت ڪرڻ ان ۾ سٺي ڳالهه آئون تمام ٿورائتو آهيان جن منهنجي اپيل تي 1000 رپيا بل رکيو. واه واه سٺ مقابلو آ سهڻا سڀ هوندا آهن دنيا ۾ پر سهڻو اخلاق هوندو آ جنهن ۾ اخلاق آهي اهو آ سهڻو واه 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 روح افزا لاشاري واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي کڻ واه روح. پهلوان جا پهرين جوڙي جوڙي شاعر پهلوان مجيد جت گوبر شير پهلوان جيئن کان لغاري هوشيار جبر ننڍي حضور ڀائي کي شيدي کي انعام ڏيو قدر ڪريو. هيڏا رزاق ملا سائين عبدالله شاهه کي هٿ ملائڻ پيو وڃي. هيڏا ملو ڏسو هوشيار کيرا واه جبار لغاري واه. علي جوکي ملاکڙي موجود آ بس جبار بس او جبار اوا بس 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 نعري حيدري جتي هڻ تتي هڻ نه نه نعري حيدري. هيڏا ملو ڏسو ڀلي جهڙي آ. واه حبيب الله ٻارڻ ٻارڻ واه سائين واه واه سيد واه واه سيد واه اهو سيد سيد کي انعام ڏيو قدر ڪريو سيد جو. پهلوان راشد ڪچاڻ اچي غلام نبي شيدي اڃا سيد. آئي تان ٿيو امين لاسي جڌو ته ڦاريو ملوس واه اها پيڙ پهلوان وقت جو گڏا سائين ذوالفقار شاهه ڪير سڏائي قسم خدا جو ملوس. واه سيد واه سيد جي جن ملوري ٿيو سائين شينهن پهلوان هو ملوزو واه واه بلوچ واه واه ڪچر لڳي تاڙي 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 وجا راشد کٽياڻ مقابلي جي جوڙي هي ملوزو کي وٺي واه واه ملوزو ٻئي ڀلا پهلوان گلا بلوچ راشد کٽياڻ حبيب الله بارڻ قسم خور ڪري سائين کي ڌسيو ني روز سائين تي پڙهو. واه انعام جو عياش آهي واه واه بلوچ واه کڻ پنهنجي. سڪڻ جو خيال ڪر ائين نه ڪر. صدر ته بي آزمي بس بٽاڻا سيد آ بٽا هڻ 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 سڀ ويا شهر ڏين بس بٽاڻي. سڪندر ڦرئي خان غلام نبي شيدي مل پهرين واه واه سخت مقابلو آ. واه. سخت مقابلو مل ڏي يا نه ڏي مرضي آ. سخت مقابلو آ مل آ گلان مشيدي ڪنهن سائو بچايا بکيا نه آهيو مل ٿئي. سخت مقابلو پهلوان واه سخت مقابلو گلان مرشيدي ۽ پهلوان سڪندر بلوچ. ڪني نه پئي خيال ڪر. مالي جوڙيا هيلا ملوسو گلان مرشيدي. واه لاشاري واه لاشاري کي انعام ڏيو واه لاشاري روح افزا واه قدر ڪريو ملرسو واه روح افزا واه هيڏا ملرسو غلام نبي شيدي سليمان جا 500 ٿي ويا غلام نبي شيدي تي واه هيڏا ملرسو ڀلي جوڙي غلام نبي شيدي رئيس عبدالله چانگ 500 هوشيار شيدي قابو قابو هاڻي مل وکار شيدي غلام نبي واه شيدي واه اهو هاڻي تنهنجي مرضي. ها جي هاڻي جي هاڻي مرضي آ هڻي ڪڍ مزو ٿئي ٿڪا ٿئي ته خبر پئي. ادا شيخي پهلوان جيئن کان لواري مجيد جت ها ٺڳ ٽٻيلار ٽٻيلار خانه ڇڏ ها ٻولا چولا وڙهن نه ڀلي واه شيخي واه اها به خبر پئي. انعام ڏي غلام نبي شيدي کي جيڪي شينهن ٿي. جمال لغاري ادا رب بروهي کي به دوست سڏين پيا واه ڙي شبير کيرا هن کي ٽنگن ۾ سور آهي ڪي جبر لڳل اي هن کي ڇا ٿيو هڻ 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 هن کي اڙي هن کي ڇا ٿيو ملو. ابا سائين هيء ڪهڙي شرافت ادا سائين ابا غلام نبي. اي سائين يارن کي ڏس ڇڏ نه هڪڙي مل. حاضر حاضر ۽ ڀاء متاري وٽاڻي جون وڏي مهربانيون اسان جي ملاکڙي ۾ موجود ڀاء متارو وٽاڻي وڏي مهربانيون ۽ ڀاء مني برياڙ جون مهربانيون منظور لاکي جون وڏيون مهربانيون جيڪا به دوست اسان جا پهتا آهن سڀنن جون وڏيون مهربانيون واهه ڙي لاکا واهه. ۽ سائين چاچا ذوالفقار شاهه هي مل ٿئي هوشيار. هي ٻئي مل ڪري ويو آ هن کي جنهن کي وڻي اهو هن کي هڪڙي چماٽ به هڻي ڇڏي ۽ انعام به ڏئي ڇڏي. ائين ملن کي معنيٰ اوهين هيرائيندا من پوء ته بس ٻيو منتون پيا ڪن يار ملن کي پوء پنڻ تي هيرايو نه بس. پوء مل پاڻ ٿا پنن ڇا ڪريون اسين انهن کي. واه جيئن کان لغاري واه لڳي تاڙي لغاري جي واه لغاري واه. 500 بل ٿي ويا شيش گن جو هيلا روح افضل لاشاري صدا ملا ڀلي جوڙي واه صدا ملا روح افضل لاشاري آ لاشاري وڏو واه کڻ پنهنجي ڀاء کي رلي ميڙ واه روح افضل لاشاري انعام ڏي اچي هن کان لغاري کي واه روح افضل لاشاري واه جوڙي ملن سو. سخت مقابلو امتياز مڱريو مل پوئين مقابلو سخت واه انعام ڏيو پهلوان روح افزا کي انعام ڏيو. واه بابا هن تي 12,000 بل ٿيو پراري پاسي هتي سائين تي ڇو نٿو بل ٿئي سائين بل جهڙي جوڙي آ سيد اڄ سونهن آهي سيد تي سو سو ڪندو ته الائي ڪيترو بل ٿيندو هٿ ڀئي اها هلا پٺاڻ اي واه ري بڻيا مبارڪ پٺاڻ واه تنهنجو ڀاڳ. واه ڇا جا ڪاٺ ڇا جا ٻيا تون ملئي. نوجوان پهلوان ٺٽي ضلعي جو پاپولر پهلوان ٺٽي ضلعي جو ٽن ٽناٽن مقابلو لڳو پيو آ مل پوء مقابلو سخت 5000 رپيا انعام هن جوڙي تي تا نا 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 ري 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 4000 رپيا هوشيار کيرا هوشيار شورا تئي ٻئي باقاعدي ٻئي باقاعدي پهلوانن. ابا سائين اياز شاهه جيئندو بابا. هوشيار شوري وارا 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 ينگ پهلوان نوجوان شورو شورو آهي باقاعدي 11 مستيون شوري تي شورو هوشيار شورا خان بهادر شورو شورو به شورو آهي ۽ ٺٽي ضلعي جو هيرو واحد کيرو نوجوان پهلوان ينگ ينگ پهلوان ينگ ينگ هاء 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 ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو شورو ۽ کيرو تمام ڀلو مقابلو ٽن ٽناٽن مقابلو هاء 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 واه ري کيرا واه ٺٽي ضلعي جا هيرا واه واحد کيرا هاڻ مقابلو ڪندو. چار. عبدالله دوست علي هن کي ضرور وڙهڻو ٽريڪٽر بلا سا ڪونه وڙهندو. چا عبدالله ۽ سليمان رضا سائين هج ته ٻئي انعام رکي عوام. بانگ بانگ. راشد کٽيا غلام بلوچ سخت مقابلو ملڪ سوکي فتح هيڏا سيد اياز شاهه حبيب الله ٻارڻ دوست علي ملاح ۽ ٽيڪٽر شيدي هي جوڙي مقابلي ۾ ويرو هاڻي جيئند لغاري پهلوان واٽ ۾ کيرو مقابلو ڪندا ڏي ويرو جلا 1500 آ سخت مقابلو واه واه کٽياڻ بلوچ واه ڙي کٽياڻ کٽياڻ ماڻهن ۾ پئسي علاج توڙي لڳي توڙي. ڪڪڙ چورائيندو هو ڳوٺ جو جيڪو ڪڪڙ سو رات جو کڏي مان کڻيو وڃي قرآن به کڻيو وڃي مون ڪونه کنيو آ هل تاڙي لڳي بلوچ جي ڪڪڙن جي پڇ هاڻي لڳي هيس شبير کيرو هٿ هڻي جو بل چا عبدالله جو 500 مليو وري شيش گنو جو 500 آگو لاکي سيرائت جو شوقين او سدا ملام چل ويو نه اوائرو مبارڪ تو سان هورايان ٿو اها ڪاري ڪونهي ڪرل مل جو انعام بند پاڻي ماڻهو ڏين ٿا باقي جيڪو زوري اچي ان کي موچرا هاڻي ابا هاڻي ٽريڪٽر جي مل اڃا منجي مل رهيل ڪڪا. ڀلو ڀلو واحد کيرا ٺٽي ضلعي جا هيرا هاء هاء. واه ري واه انعام جو سو. هٿ پئجي ويا ٽريڪٽر جا. ابا ڇٽا ڇٽا ٿيو بابا ڇٽا ٿيو. ننڍڙي نالو ڇا آهي؟ علي وارث علي وارث علي وارث سائين اياز شاهه کي سنڌ جي ثقافت اجرڪ پاتي علي وارث جا تمام قربائتا آهيون جي اسان جي سيد جو قدر. اهو حڪومت جو دستور. واه غلام نبي شيدي سڪندر پري ڀلي جو انعام جو سهڻي سير اياز شاهه کي جن دوستن جو بل هجي اياز شاهه کي ڏئي ڇڏيو ويهي رهو ويهي رهو عبدالمجيد سٺي جڳهه تي ويهي رهو سڪون سان هٿ به نه هڻائي ملن کي هٿ به هڻائي. وئي نه غلام نبي شيدي واه شيدي واه واه شيدي بادشاهه واه واه. ٽريڪٽر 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 هوشيار ٽريڪٽر ٽريڪٽر ۽ ملا ملا باغ تي ڀلو مل ۽ ٽريڪٽر به ٽريڪٽر 50 ڏنئي هوشيار. هوشيار. هاء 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 ملا هاء ملا. ابا ماڻهو ڳالهه پيا ڪن شيديء کي ٻوري ئي ڪونه. خدا جو قسم ملا مونکي اهڙو وارو ڪيو جيڪو بائيڪاٽ شيدي غير آباديء تاڙي لڳي ملا جي. روح افزا ۽ شيرو شوقين. شافي روح افزا شيري واه روح افزا واه شيرو شوقين يار تاريخ لکي ڇڏيو واه روح افزا لاشاري کي انعام ڏيو انعام ڏيو واڌ کيرو کي انعام ڏيو روح افزا کي ته ڀئي شبير کيرو. ابا ايڏي ڪرسي اڳيان کڻي ايندين ته ايڏي ڪرسي اڳيان کڻي ايندين ته پوء ملاکڙي کي دير ئي ڪونه ٿيندي. ملڪ ڪري وڃ شبير. بس. بس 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 ڇڏيس ڇڏيس هٿ پئي آ. فائدو ٿيندو. ابا هيڏا بٽاٽا ابا هي هاڻي هاڻي هٿ ڪڍو هاڻي ويو هاڻي ست چڪر وڙهيا هي غيرت ٻنهي جي عليدا عليدا آهي ها ها غيرت ٻنهي جي الڳ الڳ رضا ٻي شيء آ پر صدام ملاح کي منهنجو سلام آ. اهڙو ٿيندو ئي ڪونه منهنجو ٻچو. اڳيان اچ اڳيان اچ وه ڪاڪا ٽئي گهڙيا وڃو وڃو ٻاهر وري پڇاڙي آئون اچان ٿو. او ڪاسو وڃي وي ڪاڪا تون وڃ بابا ٽي ٻئي وڃن پيا وڃ. ابا ڇڏ ڇڏ ايڏا قسم اٿئي ٽريڪٽر ٽريڪٽر قسم اٿئي ٽريڪٽر بس. تمام بهترين چينل هي جيلاني جي نالي تي چينل جيلاني جا ڪروڙين مريدن انشاء الله تعالي اهي نه اهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. فرينڊز! چينل کي مزيد بهتر بنائڻ لاء وڊيو جي ڪمينٽ ۾ پنهنجي راء ضرور شيئر ڪندا. راء شيئر ڪرڻ لاء شڪريه.